Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هابلي دحان دوعلكم دحان دحاديركم مملع عالم زلخم سمعتنا سلام ناخاتكم يخون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش صغنكم كعامان قعدنا مساخم النالنا ناي كل شعب مستي ناي زفيت سفنا أكال كوينكم كتكتسولو سبسكرايب زي يقولكم سبسكرايب كبرو لايكن شيركن غيركم نخصم عوون بخبرنا عدمكم سمعتنا باركز زي كابلنا هز بتعمي زحزن ونات المزراب تمناينا من تايكم زقبر زول عين فلتن حدق زيتو حدق زيتو ملسو حدق زغنوت حدق زي السنة حدق زي حامل النعاسة نابلو تهزبنا أب معسكرات يهلق له يموت له نايم حارة بلسجنان عبي أحمد الجن بتعمي زحزن حدق زي انتقينه عامة إن مملاسو نمغيارو زي شجر وسانة وسينة ملو بزعبا معرفة تقراي زو سانة زي بزرزر يوصيحن نازل له نابي كافي انتاي كغورهم زحاسبو بصيحنا الله الشعب مጨረሻ مسانا صنيحكم سمعوه كالت نخ سمعوه ግን لايك ግበርዎ ሼር ግበርዎ ሰብ ሰላማዊ ሰልፍ ክወፀሉ ዝግብኦ እዩ ሰላማዊ ሰልፍ ግልብጥ ኢሎም ሙሉእ ዓለም ዘሎ ህዝብና ኣብ ትግራይ ዘሎ ብሙሉኡ ተማዛባላይ ጥራሕ እንተይኮነስ ኩሉ ሰላማዊ ሰልፍ ክወፀሉ ዝግብኦ እዩ ንናይ ዓለም ለኸ ማሕበረሰብ ስምዑና ክብሎ ዝግብኦ እዩ መግለጽታት ክወፀሉ ዝግባእ እዩ ዝነገር እዚ ዓብይ ሸርሒ እዮም ወሲኖም ዘለው انتايو خمأيو مساي صنيحكم نحصر تدقاي مساي صنحكم كله تزبصحن نابخاتكم كبل ايه وديهم سمعوه ناولكو ناو نحلف حابرنا نسمعيو مبارك سمعتي عبي احمد بقنت مالي اب بارلاما قريبو انتايدي نيرو تمازابلتي كاوزين يبلن تمازابلتي مجمريا يملسو او تمليسهم مراحيهم يمرصو مراحيهم مريصهم كعامه انتاي كخونو خمز دليو ام حراريهم كخونو زدليو تقراوات ديهم كخونو زدليو وي كعامه بعل زخا على خلل كوديهم كخونو زدليو بعلتهم يوم زوسنوو كم هنقبرينا مسولو ازي وسينمو تلعيلملو تزراريوملو زقرو ريبورت يمدلنا دلو انتايهم غورو وسينم زنيهو كم تفلطو وي كعامن زي تفلطو انكاب زتفالالي ناي اوروميا كلل تمازابيلهم بفلاي كعامة خول لقا تمازابيلهم ببزحات عب قجامن عب دبر برهانن بزوح سفرو نايم حارات ولدتي ألو هذين الساعتهم تم نايم حارات مازابلتي نام معراب تقراي كوسلوهم كله مدلاوات ودي أميهم نترانسبورت زنبرلو أبي كم مخانو بزرزر كسمعكم بس حنا مسايس أني هم سمعوه جن أقدمه اتنو قبليتات وي ورداتات ات عب معراب تقراي زلوا سلازي فلطن سومه نغاغي اندحر تزاريبه اريونكم صحافو بعلتهم كعامه نزي يفلطن من تختفلطو ازي زولكايو كمزيو بتن وردا خنغركم يه تن سومات نابي كخدو خمد كسفرو خمز توسنا ون كنغركم يه جن يا وقدي ما خنغركم لي سمعتي اتوم بوتاتات كيغاغ هذا قداماي ناب وردا افتح مورا ناب وردا افتح مورا كي سفرو توسينو لزلو خبابتات ابي مسلكم سمعتي عدغوشو ادريس اداباي باخر رواسا تركانن زيكم زيكي يخبد يزلكم تركانن قلاما زخونه قبليتات بملؤ كسفرلو توسينلو قداماي ابق افتح مورا يزي كالاي وردا والقايت سمعتي مايغابا ختما زوريا زلوا كلن قبليتات قراريت كتما زوريا زلوا كلن قبليتات بتليد قلاما خبابي كسفرو توسينلو زي تفلطو بدنب غيركم دحر بدنب زين بيبيو عرموني صحافو كاود حاره تهزبنا نخفلطو مالتيو سالساي كسفرلو توسينو زلو وردا اورا زتبهاليو قلما خبابي بملؤ كسفرلو توسينلو يبللو رابعاي وردا صقدي عد سلام حساب يبرهاريا
ማይደሊ ግንጪ ግንጮን ጋቤን ሰላዲ ማይ ዕምባ ይበጅን بملؤ መንደራት ከባቢ ወዘተ ቆላማ ከባቢ ዝኾነ بملؤ ክሰፍሩሉ ወረዳ ጸገዴ ተፈልጡ ተምዙ ተዛረብኩዎም ከባቢታት ሰማዕተይ አሪምኩም ጽሐፍዎ አፍቱ ኮሜንት ላይ ጽሐፍዎ ንምንታይ ህዝብና ንምንቲ ክፈልጦ بدم بغيركم صحافو يخم سمعتي اتن كسفرلن تودسينن زلوا ازين 4 ورداتاتين بحافشو خعمه لعلي 250 شح لعلي 250 شح بسفرا بروجرام ملكع ناب معراب تግራይ حدش زاتو ኢና لكم زلنا تمو صنحو تمو تقميطم بمئتات شحات زقصر سفيرم زلو يكون زياتم حدشتي كاب دبر برهانن كاب ጎጃምን كوسدوم توسين زلو من كم زوسدوم ود كله تمدي بيسب باجت وسينم يوم ند عبي احمد سليعم يوم ناو نخوسدو زي بمشتر تتحيز زلو يسمعدي لعلي 250 شح سبات نم معراب تግራይ كوسد وسينم لو زي كعمه مساي صنحو ايوداهون ازين مغبار كاب فيدرال منغستن انكاب كلل امحاران باجت تبجتو متعيش زخون باجت ገንዘብይ ማለትዩ ተበጅቶሎ ትራንስፖርቴሽን እንተይ ቀረየ ማኻይን እንተይ ቀረየ ናአተን ዝኽፈል እንተይ ቀረየ ተዳልዮም ወዲኦም ከም ዘለው እዩ ተፈሊጡ ዘሎ ሰማዕተይ ተምናይና ኣብ መቀለን ኣብ ዳምሽትን የምስዩ እዚኣቶም ግን ስርሖም እዮም ሰርሑ ዘለው ዴሞግራፊ ንምቀያር ይተዓብይ ነገር ዋላቶም ናይ ትግራይ ተማዛበልቲ ወንተ ተመለሱ ዴሞግራፊ ንኸቀይሩዎ በዝሒ ህዝቢ ይኸቀይሩ ናይ አምሓራ ህዝቢ አምሓርኛ ተዛራቢ አምሓራ ክንከውን ዝደልዩ ዝብሉ ንኸበዝሑ ይዝግበር ዘሎ እንተ ክምለሱ ኮይኖም ተማዛቢሎም ዝነበሩ ናይ ወለገኦም እዮም ክምለሱ ዝግበኦም ምሳይ ጽንሖ ይወዳኹን ዘሎ ህዝቡን እዞም ብሰፈራ ክመጹ ተዳልዮም ዘለው ዓመንታ ክበሃሉ እዮም ተወሲኑ ዘሎ ወራርተ አካይዶም ቢሓይሊ ናይ ትግራይ ሰራዊት ወይ ከዓምና ህወሓት መንግስቲ እዩ ባይርዎም አበየቦቱ አበየ ክፍለ ሀገሩ አበየ ተፈላልየ ክልል ኣብ ኦሮሚያ ኣብ ተፈላልየ ካልእትም ዝነብሩ ህዝግና መረበቶም እዮም ዝምለሱ ዘለው ተባሂሎም ንኽምለሱ እዩ ተወሲኑ ዘሎ ከም ኢልካ ስም ክወሃቦም ማለት እዩ ንምንታይ ተመካብ ምዕራብ ትግራይ ዝተማዛበሉ ተጋሩውን بدحريهم كيدم نتتهزت حدشت خم حدشت تمازابلو نحنا ون بقدم يوم تمازابلنا أننا أين نمباليو مسايس عنه هزون يوداهون إذا قل لي زكبر زل لكن تغلل بكم تري وانت لهم سمعتين من تعيو اتو عم معراب تقراي زكبر زسفر زل هزبي بصورو بازحي هزبي ديموغرافي نمغيار تلعلم كم زلو نزيك عما اللوز تبهال باجت نخوبو وسينهم كم زلو من البات تم كاب ولجان كاب كالت ناي أوروميا خلل زتو العلون نا أتم 5 فوتوهم جيرم بي تم ناي أورومو نخدقفوهم جيرم نحنا نبعلتنا زخالنا خللينا نمنت خبلون يتدليت زلو كل ندحر كوينا بفدرال منغستي لك من دريداوا كوينو امت نساتمكم محاضروا يتدليتهم زنيهم مخنياتهم تو زني هافت النبرات نمورار يمبي معراب تقراي احلفون نمحارة ايهون يزو عبي احمد مسوازياتهم محل اناو وسيدة كاب تقرايون وسيدة سنساتهم ناتناورون او خنبريهم كاوخه انا نمحاضر كنبريز بهال حلم يزني هو اي وداخون صنحني بزح تقام زخون حبريت علني ازي كعامه حد عبي ነገር ዘሎ አፍቱ ከባብታት ተንህዝ ኩለን ጸዋዕ ኩልኩም አፍተን ወረዳታት 4 ወረዳታት ኮይነንተን ቀበሌታት ዘለዋ ንምንታይ እዮም ዚኣቶም ሓደሽቲ መጽኦም እዚ ዝሰፍሩ ዝብሉ ኣብኡ ዘለው ህዝብ ምዕራብ ትግራይ ህዝብ ዘሎ ህዝቢ ተቃውሞ ንኸይልዓል ሓደሽቲ መማሓደርቲ ንኩለን ተን ወረዳታት ተን ከባብታት ኣዳልዮም ሸይሞም ከም ዘለው ተፈሊጡ ኣሎ ንምንታይ ዕግርግር ዝጸንሑ እንድሕር ኮይኖም ኣብኡ ንምንታይ እዮም ሓደሽቲ ከምዚ ኢሎም ዝመጹና ዘለው ኢሎም ተቃውሞ ንኸይልዕሉ ማለት እዩ ስለዚ ኩሉ ነገር ሓሲቦምሉ ኣስተንቲኖምሉ እዮም ዝሰርሑ ዘለው እቶም ናይና ህዝብና ዝኹለ ተማዛበሉ ዝኒሄ ልዕሊ 1 ሚልዮን ህዝብና ግን ማዓዝ ከም ዝምለስ ኣይፍለጥን እንታይ እዩ ዝግበር ዘሎ
ጸለምቲ ኸይድ ካን ኣው ጸኒሖም ተዝኾኑ በቆሪጽ ካን ኸእተውን ምተኻለ ካልእ ነገር ከዓመ ፈሪሖም ስለ ዝነበሩ ሕብራት መንግስታት ሕብረት ኣውሮጳ ሕብረት ኣፍሪካ ኣሜሪካ እንግሊዝ ኩሎም ናይ ኣውሮጳ ዓድታት ብግለም እውን ኣብ ትግራይ ጦርነት ክልዓለ ኣይንደልዩና ኢሎም እንዳውም ቶም ኤምባሲታት ናብ መቐለ ንኸይኸዱ ኣብይ ኣሕመድ ኮነ ኢሉ እታ ኣውሮፕላን ዓፂውን ይምበር ኩሎም ቶም ኣምባሳደራት ናብ ትግራይ ክመፁ ነይሮም እዮም እንታደሰ ወረደ ግን እንታይ ዝበለና በኣሞ ታደሰ ወረደ እንታይ ኢልና ዲዲአር ንምክያድ ቆፀሮ ነይሩን እዩ ኢሉ እዚ ኩለይ እናተገብረና ሃለወ እዚ ኩለይ ሸርሒ እናተገብረና ሃለወ ትግራይ ግን ዕጥቂ ከፍትሕዋ ንጻርቃን ንጌታቸው እንታደሰ ወረደ ላዕልን ታሕትን ይብለሎ ሓደ ግዜ እተው ሓደ ግዜ ውፁ እናበሉ ሓደ ግዜ ብተፈላለየ እናሰደዱ ውግእ ብ4 ብ5 ኣንፈት ኣብ ደቡብ ትግራይ የካይዱ ኣለው እዚ ኩለይ ዝግበር ዘሎ ኩልዮም ሰለስቲኦም ብሓደ እኩል እዩ ቀንጭ እዮም ጌታቸው ረዳም ታደሰ ወረደም ጻርቃንም እዚዩ مسأتهم مسكافتهم بلصقنا زغددو بلصقنا خوينم نعبي احمد كحغسو لعلن تحت زلزلو زلن زيلن حاسه نمنتي ناي زغدد نخفتون ناي زبلص نخفتون ناولو ليتن قطرن سرح زلو يم قال الجنرالات تግራይ ونو زلو خراخر وسيخካ ማለት እዩ እቶም መምሓደርቲ ተቀይሮም ኣለው ወይ ከዓመ ይቀየረለው ዝወልኩኹም ክሻዕ ሀዚ ተቀየሩ ተባሂሉ ተልኢኹለይ ዘለኻ ዓመ ናይ ወረዳ ጸገዴ ኣመሓዳሪ ዝነበረ አልዓሎም ስልጣን አድማሲዬ አልዒሎም ማለት እዩ ስልጣን አድማሲዬ ብዝተባሃለ ተተኪኡሎ ካልኣይ ናይ ወረዳ ኣፍታ ሕሞራ ኣመሓዳሪ ዝነበረ አልዒሎም ክንዲ ሽሕን ስማቸው ዝተባሃለ ተቀይሮሎ ሳልሳይ ወረዳ አውራ ናይ ዝተባሃለት ወረዳ እውን ኣብ ዝሓፀረ መዓልቲ ክቀየር እዩ ተባሂሎሎ ኢሎም እዮም ሰይደመልና ነው ሰማዕተይ እምበኣርከስ ዝኹለይ ናይና መራሕቲ ስቁልኩም ኢድኩምን እግርኩምን ኣሲርኩም ዓዲ ይወረር ኣሎ ፍርቅት ትግራይ ይወረር ኣሎ ሓደ ግዜ እዞም ሰባት እዚኣቶም ተኣትዮም ሓደ ልዕሊ 250,000 ህዝቢ ኣብኡ ይረክብ ኣሎ ተዋጋኣይ እውን ሰብ ዝረክብ ዘሎ ተከዘዘብ ኢሉ ክዕጥቆም እዩ ንኹሎም እዚ ኩለይ ዝግበር ዘሎ ወይ እናበልካ ሃዚ ደብዳቤ ከይፅሓፍ ንኹሎም ንሕቡራት መንግስታትም ንዝኾነ ይኹን ደብዳቤ ከይፅሓፍ ስቁልካ እዩ ዝወዓል ዘሎ እዚ ሕሰብላቱ እናበልና ሰማዕተይ እምበኣርከስ እዚ እሙን ዝኾነ ጥሉል ዝኾነ ሓበሬታ እዩ ንነገረኩም ዘለና እቲ ከምቲ ዝነገርኩኹም ግን እቲ ሱማት ኣስተኻኺልኩም ጽሓፍዎ ኩሉ ሸዓኹም ትገብርዎ ሰማዕተይ እናወልኩ ነህዘው ዝይኣኽለን ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ደሓን ወዓል ደሓን ህደሩ ቻው